Français facile, Monsieur Hani Mahmoud. Mes chers les champions et les championnes du 3e secondaire, bonjour. النهارده ان شاء الله هنتناقش حول unité 3 كلوب des explorateurs، وحده مهمه جدا جدا جدا. قبل ما نبدا الشغل النهارده اعتبر ان احنا طالعين رحله للريف الفرنسي. ما تنساش في اول كومنت هتلاقي شويه لينكات على فيديوهات هتفرجك على الريف الفرنسي. يا ترى لو احنا رحنا لكومبانيا الريف هنشوف ايه في لاكومبانيا؟ اول حاجه هنتكلم عنها النهارده ان شاء الله هي الاماكن التي توجد في الريف. اول مكان عندي هو لا فيرم، المزرعه، لو بوتاجي، البستان، لو شون، الحقل، ليتابل، حظيرة الماشية، لا بيرجيري، حظيرة الأغنام، لو كلابيي، قفص الأرانب، لو بغي، المرعى. طيب يا مسيو، هو في أماكن تانية؟ في مكان مهم جدا، في مكان اسمه لافينيا. طب يعني ايه لافينيا؟ لافينيا يعني تكعيبة العنب. أعزائي الطلبة، تعالى نعرف دلوقتي يا ترى أنا لما رحت الريف وعرفت الأماكن التي توجد في الريف، يا ترى إيه هي الأعمال اللي ممكن أعملها في الريف؟ أول حاجة عندي هي faire du VTT، أمارس ركوب الدراجات للطرق الوعرة. faire du vélo، ركوب الدراجات العادية. faire une randonnée، أتجول في الطبيعة. ramasser les légumes et les fruits، أجمع الخضروات والفواكه. ramasser les œufs، أجمع البيض. se baigner dans la rivière، se baigner dans la rivière، أعوم في النهر. se baigner dans le lac، أعوم في البحيرة. se promener dans les champs، أتنزه في الحقول. دي donner à manger aux lapins، أطعم الحيوانات. voir les beaux visages، voir les beaux visages، أشاهد المناظر الطبيعية الخلابة. دي أعزائي الطلبة، عزيزاتي الطالبات، كانت بعض الأعمال اللي أنا ممكن أعملها في الريف. يا مسيو، خدنا الأماكن وخدنا إيه الأعمال اللي ممكن أعملها في الريف. طيب تعالى نتكلم على نقطة بسيطة جدا ومش هنتكلم عنها بتفصيل قوي. يا ترى لا فيرم، المزرعة، فيها حيوانات زي ايه؟ هناخد شوية حيوانات بسيطة. هناخد الحيوان وأنثى الحيوان وصغير الحيوان والمكان الذي يعيش فيه الحيوان. لو أنا بدأت بلو شوفال، الحصان، لا جومون، الفرسة، لو بولان، المر، يعيشوا في ليكوري، الاسطبل. لو طورو، الطور، لا فاش، البقرة، يعيشوا في ليتابل. الصغير يا مسيو. طب
تعال نقولهم من الأول. قلنا لوتورو الثور، لافاش البقرة، لو فو العجل الصغير، يعيشوا في ليتابل حظيرة الماشية. لو موتون الخروف، لا بريدي النعجة، لانيون الحمل، يعيشوا في لا بيرجيري. طيب تعال نشوف حيوان آخر. لو أنا خدت حيوان زي الأرنب يبقى لو لابان، لا لابين، لو لابيرو، يعيشوا في لو كلابيي، قفص الأرانب. طيب كده أنا خدت بعض الحيوانات. ما تنساش كمان بس عشان ما يزعلش، لن الحمار، لنس الحمارة، لنو الجحش، وبيعيشوا في الإيكورية. طيب يا ترى أنا دلوقتي خدت الأماكن اللي موجودة في الريف، خدت الحيوانات، خدت الأنشطة التي يمكن أن أقوم بها في الريف. سألني طالب: يا مسيو، لو جالي إيميل أو موضوع في الامتحان بيقول لي pourquoi tu préfères la campagne؟ ليه بتفضل الريف؟ هقول له إيه؟ تعال نحفظ شوية جمل بتعدد مميزات الريف. أول نقطة: la campagne est loin du bruit de la ville. الريف بعيد عن ضوضاء المدينة. ثاني واحدة: il n'y a pas de pollution. لا يوجد تلوث. ثالث واحدة: il y a de beaux paysages. يوجد مناظر طبيعية جميلة. رابع نقطة: il y a de l'air frais. يوجد هواء نقي. طيب لو أنا عايز أقول إن أنا ما بحبش الريف وبفضل لافيل، بفضل المدينة، يا ترى ممكن أقول إيه في المدينة؟ عايز أقول نقاط عن ليه أنا بفضل المدينة. فأقوم قايل il y a beaucoup de boutiques et de commerces، محلات للملابس ومتاجر. il y a des centres sportifs، يوجد مراكز رياضية في المدينة طبعا. طيب il n'y a pas de moustiques، لا يوجد ناموس. ده ليه أنا بفضل المدينة. ودلوقتي أعزائي الطلبة والطالبات جه وقت الامتحانات. تعال نختار بعض القطع والإيميلات والموضوعات التي تتحدث عن الريف في امتحانات الثانوية العامة. نبدأ بسنة 2019، السنة اللي فاتت. القطعة الأولى جت في الدور الثاني، بتقول لحضرتك لا فيل ولا كومبانيا، المدينة أو لا كومبانيا، الريف. lisez ses opinions، اقرأ الآراء des élèves الخاصة بالطلاب du lycée Victor à Paris. Didier 15 ans، 15 سنة: la ville c'est plus pratique، أكثر عملية. المدينة أكثر عملية. pour faire les courses، للتسوق. pour sortir، لنخرج. on trouve facilement un parc، نجد بسهولة حديقة. une bibliothèque، ومكتبة. un cinéma، سينما. ou une patinoire، أو ميدان للتزحلق. à la campagne، أما في الريف on est loin du bruit، وده تعبير تناولناه في الشرح، بعيدين عن الضوضاء. ياسمين 17 ans: je préfère la campagne parce que c'est calme.
أفضل الريف لأنه كالم هادئ. Et les maisons sont grandes. المنازل كبيرة. On peut avoir يمكن أن نمتلك un chien كلب un chat قط. On peut faire du sport يمكن أن نمارس الرياضة en plein air في الهواء الطلق. Jouer dehors avec les copains ونلعب خارجا مع الأصدقاء. Alain, 15 ans, dans la ville il y a trop de bruit في ضوضاء كثيرة. Des voitures, سيارات, des bus, autobusettes, des taxis. Je préfère la campagne parce que l'air est pur, الهواء نقي. Les oiseaux, الطيور, chantent بتغني, c'est plus calme وهو أكثر هدوءا. Alex, 18 ans, à la campagne, c'est trop calme. C'est ennuyeux. هذا التعبير سوف يتكرر اليوم إن شاء الله. C'est ennuyeux يعني هذا مزعج. C'est ennuyeux هذا مزعج. Il y a beaucoup d'animaux. يوجد الكثير من الحيوانات. En ville, c'est plus intéressant. أكثر تسلية. pour les jeunes بالنسبة les jeunes بالنسبة للشباب. Il y a des activités pour eux. يوجد أنشطة لهم. Les transports sont très faciles والتنقل سهل جدا. C'est super. يلا نحل التمارين. Ce document présente un forum sûr. ولاحظ صديقي الطالب أن كلمة forum بمعنى منتدى. sur la vie عن الحياة في المدينة فقط كلمة seulement كلمة امتحانات ولا à la campagne seulement ولا في الريف فقط ولا en ville et à la campagne. طبعا تحدثنا عن الحياة في المدينة وفي الريف. هذه هي الإجابة الصحيحة. ديدي et Alain ont le même. لازم نراجع ديدي وألان. لهم نفس. أدي ديدي وأدي ألان. واحد بيحب لافيل وألان ما بيحبش لافيل بيحب لا كومباني. يبقى مشتركين في إيه؟ مشتركين في الآج في العمر. ديدي عنده 15 وألا عنده 15. نرجع تاني ونشوف ديدي et Alain ont le même âge. avis goût. لا تنسى avis بمعنى رأي وجو بمعنى الميول. أكيد هختار إنه هم لهم نفس الآج العمر. Alex trouve la vie en ville. أليكس يجد الحياة في الريف. ennuyeuse مزعجة. calme هادئة. intéressante مسلية. نرجع تاني لأليكس. أليكس طبعا هو بيقول إن هي c'est plus intéressant قصده على الحياة في الإيه المدينة. لأن هو بيقول لك إن en ville c'est plus intéressant. في المدينة هذا أكثر تسلية pour les jeunes بالنسبة للشباب. يبقى نرجع تاني لسؤالنا. أليكس trouve la vie en ville. أكيد هتبقى الإجابة intéressante ومعناها مسلية. ياسمين et Alain la campagne. قبل ما نبص لازم نرجع للقطعة. ياسمين بتقول je préfère la campagne وألان بيقول je préfère la campagne. أهي آدي je préfère la campagne وآدي je préfère la campagne. نرجع تاني. ياسمين et Alain détestent بيكرهوا la campagne
aime la campagne, n'aime pas la campagne. الإجابة تبقى aime la campagne. بور ياسمين نقط على campagne. يا ترى il y a du bruit. احنا اتفقنا أن ياسمين تحب الكومباني الريف. يوجد الكثير من البروي الضوضاء. l'air n'est pas pur. l'air n'est pas pur. الهواء ليس نقي. ولا la vie est calme. برافو عليكم، هتبقى la vie est calme. Didier voit qu'en ville c'est facile. نراجع ديديه تاني، لازم نراجع، لازم كل شوية أرجع للقطعة. هو بيشوف إن الحياة في المدينة c'est plus pratique عشان نتسوق pour sortir, trouve facilement, parcours, bibliothèque ou cinéma, patinoire. À la campagne on est loin du bruit. ده كان رأي ديديه. نرجع تاني لسؤالنا. Didier voit qu'en ville c'est facile pour se promener dans la nature ولا aller au cinéma ولا de trouver le calme. تصدقوا مش محتاجة تفكير، هي بالنسبة لديديه الحياة في المدينة أسهل لأن بنلاقي فيها دي سينمات. طيب تعال نشوف قطعة تانية سنة 2019 الدور الأول. قطعة بتقول لك Salut, je passe mes vacances dans une ferme في مزرعة avec ma mère, ma tante وعمته et mes deux cousins وولاد عمي شارل et Simon. Il y a un petit village ويوجد قرية صغيرة tout près قريبة جدا de et nous ne sommes pas loin de la ville. إحنا مش بعاد عن المدينة. C'est très calme ici, الجو calme هنا. Mais ce n'est pas ennuyeux. الموضوع ليس مزعج. للمرة الثانية تأتي كلمة ennuyeux بمعنى مزعج. Le matin, nous allons au village pour acheter du lait. نذهب إلى القرية لنشتري اللبن et du pain والخبز. Et puis, nous prenons le petit déjeuner dans le jardin. نتناول الإفطار في الحديقة. Heureusement كلمة مهمة كلمة امتحانات بمعنى لحسن الحظ. Il y a du soleil يوجد شمس. Il fait assez chaud الجو إلى حد ما حار mais pas trop بس مش حر قوي. Je fais du cyclisme أمارس ركوب الدراجات avec mes cousins. Quelquefois أحيانا nous faisons des promenades. كلمة مهمة قوي معناها نزهة جمع نزهة très intéressante dans la région. وكلمة dans la région يعني في المنطقة. نقوم بنزهة مسلية في المنطقة. à bientôt سيباستيان. السؤال الأول بيقول لك سيباستيان raconte ses vacances. يا ترى فري ولا فو؟ أكيد حضرتك هتختار إن الجملة فري. سيباستيان se promène avec deux cousins. يتنزه مع ولاد عمه. أهي بيروح مع سي كوزان وبيعمل promenade intéressant. أهي قدام عيني أهي ما راحتش بعيد يبقى اختار vrai. Sébastien passe ses vacances dans une ferme trop loin de la ville. بعيدة جدا عن المدينة. أكيد هتقول لي الإجابة خطأ لأن هو بيقول لك أن القرية اللي عايش فيها أو اللي بيقضي فيها الأجازة تو بري قريبة من المدينة. السؤال اللي بعد كده بيقول لك سيباستيان trouve qu'il y a des bruits dans la ferme. بروي للمرة الألف ضوضاء في الفرم. الإجابة أكيد خاطئة. لا يوجد ضوضاء في الفرم. Il fait trop froid pendant les vacances de سيباستيان. الجو بارد جدا أثناء أجازة سيباستيان. عايز حضرتك تركز إن كلمة pendant معناها أثناء. إحنا قلنا إن هو الجو
نقرا كده الجملة بتاعت الجو الفي assez chaud حر إلى حد ما ومش حر قوي قوي. يبقى هنا بيقول لك الجو بارد هتقول له خطأ. سيباستيان في دو فيلو سول بيمارس ركوب الدراجات بمفرده. أكيد هتختار أن الإجابة ب اللي هي فوق. ليه؟ لأن هو بيقول لك nous faisons des promenades. Je fais du cyclisme avec mes cousins. مع أولاد عمي. ودلوقتي أعزائي الطلبة والطالبات معدنا مع بعض الإيميلات والموضوعات التي وردت في امتحان آخر العام. جمهورية مصر العربية 2017 الدور الثاني جاء إيميل بيقول سالو quand vas-tu à la campagne؟ متى تذهب إلى الريف؟ شكي عند من؟ qu'est-ce que tu fais là-bas؟ ماذا تفعل هناك؟ ركز على كلمة là-bas اللي معناها هناك. رديت على الإيميل زي ما احنا متعودين، ببدأ بسالو وبنهي بكلمة أبلوس أو تشاو وبرد على سؤال في جملة كاملة. قلت له je vais à la campagne en vacances. ده السؤال بتاع متى. je vais chez mes grands-parents. أذهب عند جدي وجدتي. ماذا تفعل؟ ردت عليه قلت له je ramasse les légumes et je fais du VTT. بجمع الخضروات وأمارس ركوب دراجات الطرق الوعرة. ونهيت بكلمة تشاو. نموذج الوزارة سنة 2018 ده كان النموذج رقم 6. الإيميل جاء بيقول سالو quel animal tu aimes à la ferme؟ أي حيوان تحب في المزرعة؟ pourquoi لماذا؟ où vit-il وأين يعيش؟ à plus. رديت قلت له سالو j'aime la vache بحب البقر parce que il nous donne du lait بتدينا اللبن parce que يعني لأن كلمة في منتهى الأهمية. la vache vit dans l'étable والبقر يعيش في حظيرة المواشي. جمهورية مصر العربية الدور الأول سنة 2017 جه موضوع. هذا الموضوع يلخص الوحدة كاملة. استخدم فيه زمن الباسي كومبوزي واستخدم فيه الفوكابولير الهام في هذه الوحدة. Vous avez fait un voyage عملت رحلة سكولير مدرسية avec votre classe à la campagne مع فصلك إلى الريف. écrivez اكتب مستخدما الكلمات الآتية l'air frais الهواء المنعش le calme الهدوء la nature الطبيعة se promener. تذكر إن الإيميل يكتب لك اكتب 5 جمل كاملة وبيديك 3 عناصر أو 4 عناصر، بس هو دلوقتي هيديك 3 عناصر. احنا هنكتب ان شاء الله 6 جمل، ولو تعرف تكتب 7 جمل اكتب 7 جمل. اهم حاجة ان انا راس السؤال باخد منه، لازم اخد منه جملة. فهنا بيقول لك vous avez fait un voyage، لازم اخد من الجملة دي حاجة. فقلت له la semaine passée j'ai fait، استخدمت نفس الفعل بس صرفت مع جو. un voyage scolaire زي ما انت شايف واخد من راس السؤال. avec ma classe غيرت votre خليتها ma classe. nous sommes allés à la campagne ذهبنا إلى الريف، استخدمت زمن le passé composé. on a trouvé le calme وجدنا الهدوء. nous avons vu la nature شاهدنا la nature الطبيعة. et les beaux visages والمناظر الطبيعية الجميلة. les beaux paysages. nous nous sommes promenés dans les champs تنزهنا في الحقول. à la campagne l'air est frais في الريف الهواء يكون منعش. la campagne c'est super الريف
رائع. كده أعزائي الطلبة والطالبات نكون تناقشنا حول Unité 3 Club des Explorateurs، وكان موضوع حلقتنا النهاردة هو لا كومباني. أتمنى من الله أن تكون المعلومات وطريقة عرضها أفادتكم، وإن شاء الله نتقابل في مرات قادمة. أستودعكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.